السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ ساݙے کول اڄ وی اندھیری آئی ہے، رات وی ساݙے کول اندھیری آئی زبردست۔ تے اللہ پاک رحمت ہلکی ہلکی ݙتی، میں چار پنج کݨیاں آئیاں۔ تے ہݨ موسم ول خراب بݨا کھڑا ہے، تہاکوں موسم چیک کراواں۔ ݙیہدے پئے موسم بالکل خراب بݨا کھڑا ہے۔ اللہ پاک ہݨ بارش ݙیوے تے گرمی بڑی تیز پوندی پئی ہے گرمی۔ کل اساں گھاہ کوں پاݨی لایا سے تے ساݙا گھاہ یعنی کہ نا اتنی اندھیری آئی، اتنی اندھیری آئی کہ ݙاڈھی اندھیری آئی، جیندے وچوں گھاہ ساݙا ڈھہہ پئے، یعنی کہ لمبا تھی ڳیا گھاہ۔ جتھے کہ زیادہ گھاٹا آئی نا، او زیادہ او ڈھٹھا پئے، باقی جتھے چھوٹا چھوٹا آئی، او بالکل کھڑا ہے۔ کل کپاہ کوں پاݨی لایا سے، بالکل سکدی پئی ہئی۔ تقریباً 12، 13 ݙینہہ تھی ڳئے ہن، پاݨی لایا کائنا ہاسے۔ لیکن اتنی ہک گرمی ہے کہ ݙاڈھی، حالانکہ کل اساں سیکنڈ ٹائم پاݨی لایا سے تے کھیلاں دے وچ بالکل پاݨی کشے ہی کائنی۔ چیک کراؤ، اے ݙیہدے پئے وے، کشے ہی کائنی، بالکل کھیلاں سکیاں پئیاں۔ اتنی ہک گرمی پوندی پئی ہے ساݙے کول۔ ساݙے کول اتنی ہک گرمی تیز پوندی پئی ہے، زیادہ شدید گرمی پوندی پئی ہے۔ ݙیہدے پئے وے پاݨی کل سیکنڈ ٹائم لائے، ہک رات گزری ہے تے ہک ݙینہہ گزرے، بالکل کھیلاں دے وچ پاݨی بالکل سک ڳئی ہے۔ تے اللہ پاک دے اڳوں ہݨ دعائیں تے منگدے کھڑے ہیں، اللہ سوہݨا بارش ݙے ݙیوے نا، او بہتر ہے۔ کوئی زمیناں ٹھڈیاں تھی ویسن، کوئی سہولت پے ویسی، لیکن اللہ پاک ݙیسی، ضرور ݙیسی، کیوں نہ ݙیسی۔ تے کل اساں بالکل مرچاں پاݨی نال ایویں فل ہن، لیکن ہݨ کشے کائنی پاݨی۔ پتہ نہیں حسن کیڑھے پاسے ڳیا، اوکوں میں سݙے، میں آکھیا آ ونواڑاں دی چھدرائی کروں۔ ونواڑ وݙے وݙے تھئے پئن، بھئی چھدرائی کر گھنوں، ٹھیک ہے، ول اوندے توں بعد کریسوں سپرے ونواڑاں تے۔ بھئی ساݙے واݨاں اچ گند تھیا پئے ڈھیر۔ تہاکوں چیک کراواں، آہدے اسے پاݨی وی لائے لے، اے ݙے کھالے دے وچ پاݨی کھڑے، لیکن اُݙے پاݨی بالکل سک ڳئے۔ اے ݙٹھے وے، اے ونواݨاں ہے ساݙے اچ گند ہویا پئے اتنا کہ شدید ݙاڈھا۔ ساݙے کول موسم اللہ پاک بݨائی تاں ودے، لیکن ݙیکھو شاید بارش آ ہی ونڄے۔ کل ویڈیو بݨائی کائنا سے، ساݙا پیکج مک ڳیا ہئی، لیکن اڄ پیکج لوایا سے۔ اڄ اساں آکھے چلو ٻیا نہ تاں یعنی کہ ایویں کوئی ویڈیو بݨا وی گھنوں تے، لیکن پیکج ہئی کائنا، بلکہ ساݙا 2 ݙینہہ تھی ڳئے پیکج کائنا ہئی۔ پیکج وجہ اڄ لوایا سے، کم وچ مصروف ہاسے تے اڄ یعنی کہ ٹائم تھوڑا جیہا ملا ہے بھائی تے پیکج ونڄ پیکج توں بغیر یعنی کہ نا موبائل ہی ادھورا، بندہ وی ادھورا۔ حسن سئیں پتہ نہیں کیڑھے پاسے ڳیا، مال بکھ کولوں ٻاکدا کھڑے۔ میرے مال دی آواز تساں سݨدے پئے ہوسو وی، لیکن او میکوں لڳدے او اڳیرے جوان تنگ کیتی کھڑا ہئی، آکھے وینا میلے دے اتے۔ تے آ اوئے مال تیرا ڈگدا کھڑے گھاہ گھت۔ ہاں سئیں مولوی صاحب۔ حسن کوں آکھے بھئی آ مال ڈگدا کھڑے گھاہ، یعنی کہ وڈھ تے سٹ۔ ایݙو جوان چھوٹا مولوی بھڄا آندا ہے۔ میکوں لڳدے اونکوں سکول دی چھٹی تھی ڳئی ہے، اے اپݨے درس دی۔ 7 وڄے تے صاحب ظاہر ہے 6:45 the time ہے تے جوان سپیٹاں ماری آندا ہے۔ جی سائیں۔ چھٹی تھی ڳئی ہے۔ کیوں لیٹ تھئی ہے؟ تیرا مال ڈھکدا کھڑے، او کوئی گھاہ تے سٹ۔ لیکن ول او تھوڑا جیہا ٻیا ساݙ نا۔ ہیں؟ ہک منٹ کھڑ نا۔ نہ سلام، نہ وعلیکم السلام۔ اتھاں ہی کھڑ۔ وعلیکم السلام۔ ہاں، سلھاں ڈھوئین؟ جی۔ تے او سلھاں ڈھوئی رکھیاں یا پڑھے ہی وے؟ پڑھے ہیں۔ ہیں؟ پڑھے ہیں۔ کے کیتے؟ پڑھے ہیں۔ اڄ کیا وجہ، زبان اڑدی کیوں کھڑدی ہے؟ پڑھے ہیں، پڑھے ہیں۔ ہاں؟ جلیبی چکھانی؟ ہاں سائیں۔ کیا ڳالھ ہے؟ چلو ونڄو دھو۔ اچھا۔ اے کون؟ او ہک منٹ تسیں، اے کون گھن آئے شے؟ تساں کون گھن آئے؟ میں گھن آیا، تساں۔ میں تے کہنی۔ میں گھن آیا، جلیبی میں گھن آیا۔ شے کون گھن آئے؟ حسن۔ اوئے، اے کݙوں پٹ چھکی ویندے وے؟ اچھا، اماں ہوریں آکھے بھئی گھر گھن ونڄ۔ ہیں سئیں، ول کوئی میݙا حصہ ہے کیا نہیں؟ کھا کدھر؟ ہیں سئیں؟ ہیں؟ کتھے پئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مٹھی ہے جلیبی۔ حسن غصے تھیا کھڑا ہے، آکھے میں وینا میلے تے۔ اے اتوں سارے سر توں کھڑا ہے۔ تے پیسے زیادہ کائنی گھدے سی، تھوڑے جے گھدے سی۔ ہاں، آکھے بھئی میں میلے تے وینا تے بھئی پیسے ݙیو۔ اساں آکھے چلو میں توں گھن۔ ول جوان ڳئی ہے، کوئی کلو جلیبیاں دا گھن آئے، ایویں؟ جی۔ تے ٻیا رس گلاں دا گھن آئے، کلو گھن آئے۔ آہدے تہاکوں ݙیساں ہک ہک، باقی جیڑھا نا میں آپ کھاساں، میکوں رات دی لڳدی ہے بکھ۔ جاڳدا رہ ویندے جوان ہیں وجہ توں۔ ہاں، اساں آکھے بھئی کوئی ڳالھ نہیں میاں، توں کھا گھن، کوئی نہ، میں مذاق کریندا پیا، تساں ہی کھاوݨی ہے۔ میں آکھیا چلو ٹھیک ہے۔ ساݙے کول بالکل اک مچی کھڑی ہے۔ ݙیہدے پئے ہسو یکا پسینہ لتھا کھڑا ہے۔ اے ہلکی جئی اندھیری آئی ہے تے بارش آئی کائنی۔ تے اوویں موسم ہݨ بارش والا بݨا کھڑا ہے، جے اللہ سئیں بارش ݙے ݙیوے تاں۔ ایݙے تھی کھڑ بھئی، موٹر سائیکل والے آندے پئے۔ موٹر سائیکل والے لنگھے ویندے۔ ذری بھئی جلیبی ذری چکھاؤ چا۔ بھئی۔ ہاں، ذری ہک تے چکھاؤ چا۔ میرے منہ وچ ݙیو نا۔ چلو بس، بس، بس۔ مٹھا ڈھیر ہے۔ تے حسن، ہݨ ایں کر، تھوڑا گھاہ وڈھ گھن، ٻکریاں کوں سٹ، ٻکریاں تے ݙیاں تین ہن، میں ذرا دھانا، دھا تے میں ذرا اݙے بھورے شاہ دا نا تھوڑا جیہا کم ہے۔ چلو۔ ہیں؟ چلو۔ او میں کیتی آواں۔ ڳالھ ایویں، میں آپ ویساں، تہاݙا کم کائنی، تساں گھر کھڑو، تے میکوں تھوڑا جیہا کم ہے، تے اساں، ہیں؟ کیا کوں سݙا آوے؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چلو، چلو میں ذرا دھانا تے ول اساں وینے بھورے شاہ، اساں اݙو تھئے اوندے ول جڑا نا، ہیں؟ ٹھیک ہے، تساں گھر کھڑو، تہاݙا کم کائنی، تے اساں ہݨے آ وینے۔